مزمور 8. خوداوندٚ جلال و عظمت. پیله رهبرٚ وسی کی سرودخوأنأنَ هیدایت کونه. گیتیتٚ آهنگٚ امرأ. داوودٚ مزمور. ای یهوه، امی سرور، چی عظمتی دأره تی نام تومامیٚ زیمینٚ سر. تو تی جلالَ آسمانأنٚ جور قرار بده‌یی. تی دوشمنأنٚ وسی کوچه جغلأن و شیرخوره زأکأنٚ زبانٚ امرأ حمد و ستایش بنا بوکودی. تا دوشمنأن و اوشأنی‌یی کی خوأستید اینتقام فیگیرید، ساکیتَ کونی. وختی تی آسمانَ فندیرم کی تی دسأنٚ مره چأکوده بوبوسته، و ماه و ستاره‌یأنی کی تو قرار بده‌یی، گمه اینسان چیسه کی تو اونٚ ره فیکر کونی و بنی آدم کی اونَ توجه کونی. تو اونَ ایتأ پیچه بیجیرتر جٚه فرشته‌یأن چأکودی و تاجٚ جلال و احترام اونٚ سر بنه‌یی. اختیارٚ چیزأنی کی تی دسٚ مره خلق بوکودی، اونَ فده‌یی و همه چیَ اونٚ پا جیر بنه‌یی. تومامٚ گاب و گوسفندأن و هطویم صحرا جانورأن، آسمانٚ پرنده‌یأن، دریا ماییأن و هر موجودی‌یم کی دریا دورونی دوره. ای یهوه، امی سرور، چی عظمتی دأره تی نام تومامی زیمینٚ سر.